بھائی ہوراں پچھنے آں کہ اس نی کیا ڈیمانڈ ہے۔ جی السلام علیکم سر۔ 7.5 لاکھ۔ 7.5 لاکھ، ماشاءاللہ۔ 7.5 لاکھ روپیہ ڈیمانڈ ہے جی، تکو بیڑا۔ پچھنے آں جناب کہ اس نی کیا ڈیمانڈ ہے، یہ اس نے تو مہنگا ہوئے 7.5 لاکھ تو یا اس نے تو سستا ہوئے؟ اس بیڑے نی؟ 4.75 لاکھ۔ 4.75 لاکھ روپیہ جی ڈیمانڈ ہے۔ دوندا جی نا، 6.5 من گوشت ہے جی اس نا تک۔ میرپور منڈی چ اونٹ بھی جناب آئے ہوئے نے قربانی واسطے، تکو ہاں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کیا حال ہے سانا؟ ٹھیک ٹھاک ہو؟ ول ہو؟ امید کرنا کہ تساں سارے ول ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان وچ رکھے۔ تساں تکنے پے ہمارا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ ڈیٹ اج 26 مئی 2026 اور دن ہے منگل نا۔ سب تو پہلے ہماری ساری یوٹیوب فیملی کی اج نی مبارکباد، اور ماشاءاللہ پوری دنیا چ مسلماناں اج نے دن حج ادا کیتا ہوا ہے۔ اللہ تعالیٰ سارے مسلماناں کی توفیق عطا فرمائے اور بار بار اپنے گھر نی حاضری نصیب فرمائے۔ تے اس تو بعد جناب تساں ساریاں کی ایڈوانس وچ عید مبارک بھی اور چاند رات مبارک بھی، اسپیشلی جناب جڑے ساڑے اوورسیز بھی ہیں اور جڑے ساڑے اپنے ملک چوں تک لگن، کیونکہ انشاءاللہ کل اساں سیم ڈے چ عید مناساں پاکستان وچ بھی اور باہر نے ملکاں چ بھی۔ تے اچھا، سٹارٹ کرنے آں اج نا ولاگ۔ جس طرح کہ تساں پتہ کہ عید بالکل قریب ہے اور مویشی منڈی نا جڑا ولاگ ہے نا، او میں نہ سا بنائی سکیا، اور اج تساں کی مویشی منڈی نا ولاگ بھی دساں اور میرپور شہر نی کیا کنڈیشن ہے، او بھی تساں نال شیئر کرساں۔ تے اچھا، ہن سٹارٹ کرنے آں اج نا ولاگ۔ چینل پر نویں ہو تے چینل کی لازمی سبسکرائب کر چھوڑے اور بیل آئیکن کی پریس کر چھوڑو۔ تے ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ وچ۔ جی جناب، سب تو پہلے تساں کی ڈرون فوٹیج دسنے آں۔ میرپور کرکٹ سٹیڈیم تساں تکن لگے ہوئے ہو۔ اور دور تساں کی منگلا ڈیم نا خوبصورت جا نظارہ بھی نظر آئی رہیا ہوا ہے، اور بالکل جناب منگلا ڈیم نے کول بھی تساں کی بالکل کھڑساں اور ادھروں بھی تساں کی ویو تکاساں۔ بہوں امید سی اساں کی کہ اساں نے اس کرکٹ سٹیڈیم وچ بھی کوئی میچ ہوسن، لیکن اج تک بدقسمتی آکھی سکنے آں کہ اس سٹیڈیم نے اندر کوئی بھی میچ جڑا نا، او انٹرنیشنل لیول نا نہیں ہوئی سکیا۔ سامنے تساں کی نظر آئی رہیا ہے آزاد میگا مارٹ، اور بالکل سٹریٹ جڑی اس سائیڈ پر روڈ جائی رہی ہے، وہ ہے جناب کوٹلی روڈ، اور اس جگہ پر کوٹلی روڈ ہے، وہ سٹارٹ ہونی ہے۔ سامنے جتنا بھی ایریا ہے نا، یہ سارا سیکٹر F-1 ہے۔ اج نے ولاگ وچ پہلے تساں کی اتھوں ڈرون ویو دساں اور پھر بائی روڈ اساں اتھوں اپنا سفر جڑا نا کنٹینیو کرساں۔ انشاءاللہ اتھوں جاساں اساں چوک شہیداں تک، اور چوک شہیداں تو پھر انشاءاللہ پرانیاں ہٹیاں، اور پرانیاں ہٹیاں تو پھر اساں مین جڑی بن آلی روڈ ہے نا، اس نے پر جاساں، اور ادھروں تساں کی انشاءاللہ جڑی مویشی منڈی ہے میرپور نی سب تو بڑی مویشی منڈی منگلا ڈیم نے اندر او لگی ہوئی ہے، اور ادھروں انشاءاللہ تساں کی منگلا ڈیم نا خوبصورت جا ویو بھی تکاساں، اور جڑے اتھا قربانی نے خوبصورت جے جانور لوگاں آندے نے، او بھی انشاءاللہ تساں کی تکاساں۔ فی الحال جناب تساں انجوائے کرو خوبصورت جے ڈرون ویو۔ اور سامنے تساں کی جڑی بلڈنگ نظر آئی رہی ہے نا، اس جگہ پر ہونا سی ٹویوٹا آزاد موٹر۔ اور اتھوں تساں کی پتہ ہے کہ شفٹ ہوئی گیا ہوا ہے۔ اس تو پہلے بھی میں کافی ولاگز دسیا، اس نے نال پیٹرول سٹیشن ہے۔ اور اس جگہ پر بھی ہن ایک برانڈ آئی رہیا ہے جتھا ٹویوٹا آزاد سی۔ اور اے جڑی ہن روڈ تکن لگے ہو نا، ایہہ روڈ اگے سٹریٹ جائی رہی ہے چیچیاں، کھڑی شریف اور بن خرما آلی سائیڈ پر۔ بالکل جناب سامنے تساں کی بڑا خوبصورت جا ویو نظر آئی رہیا ہے۔ اور جیڑی دوسری روڈ تساں تکن لگے پے ہو، اے روڈ جناب جائی رہی ہے F2 مین اندر آلی سائیڈ پر۔ فائنلی ساڑا سفر ہن کنٹینیو ہوئی گیا ہے اور اس جگہ پر ہن جاساں اساں بن آلی روڈ تک۔ انشاءاللہ اساں کی کمپلیٹ رستے نے ویو وی تکاساں اور اتھوں لئی کے نا کنٹینیو جاساں اساں پرانیاں ہٹیاں تک، کیونکہ مین جڑا رش ہونا نا، او اس جگہ پر ہونا ہے۔ اور گرمی نی شدت جس طرح کہ تساں پتہ ہے کہ بہت زیادہ ہے اور ٹمپریچر اج بھی بہت زیادہ ہائی ہے، اور اس وجہ تساں تکنے ہوسو کہ اس طرح آلی گہما گہمی جڑی ہے نا، او نہیں ہے۔ اور دوسرا، کافی زیادہ ساڑے پردیسی جڑے نا، اساں نے شہر وچ ہونے نا اور کنفرم ہوئی جانی ہے نا جس لے عید، تے پھر او لگے جانے نا واپس۔ جس طرح کہ تساں پتہ ہے کہ کل الحمدللہ عید الاضحیٰ نا پہلا دن ہوسی۔ اور ہن تساں تکن لگے ہوئے او قائد اعظم چوک نے مناظر، اور اتھے اے نیا چوک جڑا ہے بنتا ہوا ہے۔ اس تو پہلے فشاں جڑیاں لگیاں ہونیاں سن، او اسے جگہ پر سی، اسی آخنے سن فش چوک۔ تے ہن جناب اے گڑی لائی ہے نے اس جگہ پر۔ اور ہن اساں جائی رہے آں بالکل میاں محمد روڈ پر، چوک شہیداں نی طرف۔ اس ایریا چ کافی زیادہ رش ہونا ہوا ہے، کیونکہ اس نے دوسری سائیڈ پر آبی سینٹر اور شاپنگ سینٹر کافی زیادہ ہن، نفیس نی لائن وچ۔ اور سامنے تساں تکن لگی ہے جڑا پارکنگ پلازہ، پہلا پارکنگ پلازہ جڑا ہوا میرپور نے اندر بنی رہیا ہوا ہے، اس نی بلڈنگ بھی سامنے تساں کی نظر آئی رہی ہے۔ اور اس نے اپوزٹ سائیڈ پر نفیس نے نال جتنے پلازے ہن، اتھا بھی کافی زیادہ شاپس وغیرہ ہن، شاپنگ وغیرہ بندے کرنے نے اس جگہ پروں۔ اور ہن بس اساں پہنچنے لے آں جناب چوک شہیداں نے اندر۔ اور چوک شہیداں تو اساں نا سفر جڑا نا پرانیاں ہٹیاں آلی طرف ہوسی۔ اور ادھر جلنے آں، تکنے آں کہ اس سائیڈ پر کیا کچھ اس لے صورتحال ہے، کوئی عوام وغیرہ باہر ہے یا کیا صورتحال ہے۔ باقی ہے کہ شام نے ٹائم جڑا نا وہ زیادہ رش ہونا ہے۔ اور ویسے بھی کیونکہ کنفرم ہے، جس طرح کہ میں تساں دسیا ہوا کل فائنل ہے عید، تے اس وجہ تو کوشش لوکاں نی یہی ہے کہ ٹائم نال جڑا انہاں ساری شاپنگ وغیرہ کری گھندی ہے۔ تکن لگے بڑا خوبصورت جا ویو چوک شہیداں نا۔ آئی لو میرپور۔ اے جناب، ہن اساں نا سفر اگے کنٹینیو ہوئی گیا ہوا ہے پرانیاں ہٹیاں آلی سائیڈ پر۔ اور ادھروں اساں ہن کنٹینیو جاساں اگے پرانیاں ہٹیاں، جس طرح کہ پتہ تساں کی کہ مین جڑا شاپنگ سینٹر ہے نا میرپور نا، او پرانیاں ہٹیاں آلی روڈ ہی ہے۔ اور حاجی شریف سنز اور اس تو علاوہ تکن لگی کنٹینیو اتھا باہر بھی سیلاں شیلاں لگی ہیں، کپڑے نیاں، جتیاں نیاں۔ اے سامنے تساں تکن لگے ہو تلا آلی مسجد، اس نے باہر بھی جڑا نا کافی زیادہ شاپس ہیں۔ اور اس نے سامنے دوسری سائیڈ پر تساں تکن لگے ہو پولیس لائن، اور اس سائیڈ پر بھی جناب کافی زیادہ جڑا نا برانڈ وغیرہ ہیں۔ اور جتنی بھی شاپنگ جڑی ہونی ہے نا، زیادہ میکسیمم جڑی شاپنگ ہے وہ اس ایریے چ ہونی ہے۔ تکن لگے ہو کتنا زیادہ رش ہے اس سائیڈ پر۔ یہ سارا ایریا جڑا تساں تکن لگے نے، ایک سائیڈ پر پولیس لائن نی شاپس ہیں اور دوسری سائیڈ پر بھی جناب کافی بڑیاں بڑیاں شاپس ہیں۔ یہ سی سارا جناب بازار نا ویو۔ اچھا، ہن جلنے آں بن آلی روڈ آلی سائیڈ۔ جی ویورز، ہن تساں تکن لگے ہو، میں آئی گیا واں سنگوٹ روڈ پر، اور اسے روڈ پر اگے جناب نیک عالم شاہ صاحب نی دربار بھی آیا ہوا ہے بس اس جگہ پر، اور ادھروں اساں ڈائریکٹ ہن جائی کے شامل ہوساں بن آلی روڈ پر۔ اور جس طرح کہ تساں پتہ کہ جڑی مرکزی منڈی ہے نا، جڑی میرپور نی سب تو بڑی منڈی ہے، وہ بن آلی روڈ پر ہے۔ اور منڈی تو علاوہ بھی جڑا نا سائیڈاں پر جتنی بھی بن آلی روڈ ہے نا، اس نے پر بے شمار لوگ جڑے نا، جانور لئی کے بیٹھے ہوئے نے، مختلف جگہاں پر ڈیرے وغیرہ بنائے ہوئے نے۔ تے اچھا، ہن پہنچنے آں بن آلی روڈا پر۔ لو جناب، فائنلی پہنچی آئے آں اساں ہن بن آلی روڈا پر، اور ادھروں ہن اساں جائی رہے آں جس جگہ سائیڈ پر منڈی لگی ہوئی ہے۔ اے تکنے پے ہو، اس سائیڈ پر اونٹھاں نا سٹال بھی لگیا جناب۔ پہلے تساں کی سارا ویو تکائی لینے آں اور واپسی پھر نا تساں کی پہلے سب تو اونٹھاں نی جڑی انفارمیشن ہے نا، او دینے آں، کیونکہ اونٹھاں والے جڑے نا مین روڈ پر ہن اور سامنے تساں تکن لگے ہو بڑا خوبصورت جا ویو۔ لاسٹ ایئر بھی جڑا نا اسے جگہ پر منڈی سی اور اس دفعہ بھی، اور تساں کی روڈ نا جڑا نا او کمپلیٹ ویو تکانے آں اور واپس اچھنے آں پھر اونٹھاں آلیاں کول، اور پھر جلساں انشاءاللہ اندر آلی سائیڈ پر، اور ڈرون فوٹیج تساں دساں، اور باقی اتھا جناب لوکاں نال گل بھی کرساں کہ کیا کوئی ریٹ چلی رہے نے اس لے۔ اے مین انٹری پوائنٹ ہے، ادھروں جیڑا نا اندر داخل ہونے، دو ترے جگہ جتھوں اندر جانے نے۔ اور باقی اے سائیڈ اپر تساں تکن لگے ہو پارکنگ وغیرہ، کافی لوگ آئے وی ہن۔ گرمی نی شدت وی کافی زیادہ ہے، لیکن پھر وی جنہاں نی نا قربانی سا جانور وغیرہ لے وے، او جناب اس ویلے وی اتھا موجود ہن۔ اے جیڑا سیکشن ہے نا، اس سائیڈ پر زیادہ بکرے شکرے رکھے نے۔ اے سو سارا ویو تکی لیا ہوا ہے۔ تے ہن جلنے آں واپس پہلے اونٹھاں آلیاں کول، تے اونٹھاں نی ساری انفارمیشن لینے آں، تے پھر جلنے آں منڈی نے اندر۔ میرپور منڈی چ اونٹھ وی جناب آئے ہوئے نے قربانی واسطے، تکو ہاں۔ بالکل جیڑا مین روڈ ہے نا بن آلی، اس نے اوپر تساں کی ملسن، اور اس نے تو جیڑی بن تو بیس آلی سائیڈ ہے، جیڑی نیچے آلی سائیڈ پر جانا پیسی، ادھر مین منڈی ہے۔ ہن بھائی ہور ماڑے نال ہن، تے تساں کی قیمت وی جیڑا نا اونٹاں نی دسنے آں، تاکہ تساں کی اندازہ ہوئی جائے کہ اونٹاں نا کیا اج کل بھا چلن لگیا۔ جی السلام علیکم بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ اچھا، کیا کوئی ریٹ ہے اونٹاں نا؟ جیڑا سفید ہے نا۔ اچھا، اے والا پہلا نمبر؟ جی، جی۔ جی، جی۔ یہ ادھر اصل کشمیر وچ بہت کم پایا جانا ہے۔ یہ کیڑی نسل ہے؟ یہ انہاں کی بولنے ہیں کہ پٹھانی نسل۔ پٹھانی نسل، پٹھانی۔ ٹھیک ہے۔ یہ سفید جیڑا اس طرح 5.5 ہوسی۔ 5.5؟ جی۔ ٹھیک ہے، تو یہ اگلا، یہ اور نسل ہے؟ جی، یہ اساں نے ادھر کشمیر نی، ادھر ٹھیک ہے۔ پاکستان نی نسل ہے۔ ٹھیک۔ یہ جیڑا سرخ کلر ہے نا، اس نا 5,70,000۔ 5,70,000۔ تے اس نا؟ اس تو اگلا جیڑا، اس نا وی 5,70,000۔ ٹھیک ہے، تے ایک ہور ہے، میں سے آندا نے۔ جس بال نہیں یہ کڈے ہوئے، اس نا 4.5۔ اس نے بال کیاں نہیں ویسے؟ اے اس وجہ تو کہ نا گرمیاں چ کالے کلر نے جیڑے اونٹھ نے جلدی بال سٹ چھوڑنے۔ اے تکن لگے ہونے کہ اے اتھا نی نسل نہیں ہے، پٹھانی نسل ہے، تے کوئی اس نا کلر ہی جیڑا ڈفرنٹ ہے۔ اگے اے براؤن ہے، اے بلیک ہے، اے دوا ہے۔ جی ویورز، تساں تکیا ہوا ہے کہ اونٹاں نا کیا کوئی ریٹ چلن لگیا ہوا ہے اور کیڑی کیڑی نسل نے، کیونکہ کلر جیڑے نے انہاں نے کافی زیادہ فرق سن۔ اور اس سائیڈ پر تکن لگے ہو کہ مزید جیڑا نا کچھ بندے اس سائیڈ پر جانور لے کے اتھا آئے اور انہاں کی ہن گڈی چوں باہر کڈن لگے۔ اور ہن تساں نال شیئر کرساں ڈرون فوٹیج، اور پھر اینڈ جیڑا نا اتھا نے جیڑے کچھ وپاری نے انہاں نال گل بات وی کرساں انشاءاللہ۔ جی جناب، ہن تساں تکن لگے ہو خوبصورت جا ویو، کیونکہ گرمی نی شدت جیڑی ہے او بہت زیادہ ہے۔ اس وجہ تو تساں کی اتنا زیادہ جیڑا رش ہے نا، او نی نظر اچھن لگے۔ تکن لگے ہو ساریاں سائیڈاں پر جیڑا نا جانور وغیرہ بدھے ہن، کچھ تاں اپر لائے وی ترپال ہرپال اور کچھ بالکل جناب اسے طرح ہی کھلائے نے۔ کافی بڑی تعداد ہی لوگ، پنجاب وچوں کافی زیادہ بندے اس سائیڈ پر آئے ہوئے نے اور کچھ ساڑے اتھا نے کشمیر نے وی بندے آئے ہوئے نے۔ سامنے اوپر ٹاپ اپر تساں کی روڈ نظر آئی رہی ہے، اس نے پر ٹریفک وی چلی رہی ہے بالکل جناب۔ بن آلی مین روڈ، جس نا تساں کی میں پہلے ویو تکایا ہوا ہے۔ پارکنگ وغیرہ اس سائیڈ پر ہے اور کچھ بندے جیڑے نا گڈیاں شڈیاں لئی اچھنے بن آلی سائیڈ پر وی۔ عید کی بس اج جیڑا نا لاسٹ ڈے ہی ہے، کل عید ہے۔ اور عید آلے دن وی جیڑا نا اتھے کچھ جیڑے بندے نے او رہنے نے اور منڈی لگی ہونی ہے، کیونکہ کافی زیادہ بندے جنہاں کی گھر بننے نا تھوڑا مسئلہ ہونا نا، او عید آلے دیہاڑے وی جائی کے جانور خریدنے نے۔ اور انہاں بہت زیادہ اگے میں ماڑی گل ہوئی ہے، انہاں بڑے کرائے لائی کے آئے ہوئے نے پنجاب آلی سائیڈ اپروں بندے اتھے گڈیاں بک کرائی کے لے کے آئے ہوئے نے۔ انہاں نی کوشش ہے کہ جیڑے جانور سیل ہوئی جان نا تے اوہ ٹھیک ہے نا۔ اور سائیڈاں پر تساں تکن لگے ہو کافی زیادہ گڈیاں جیڑیاں پارکنگ وغیرہ ہوئی ہے، مزدے شزدے کھلتے ہن شاہ زوراں۔ تے اے جناب بندے اس سائیڈ اپروں گڈیاں بک کرائی کے لے کے آئے ہوئے نے اس جگہ پر۔ تساں کی میں جناب اج نی تازہ ترین صورتحال دسن لگے آں میرپور مویشی منڈی نی۔ اور عید الاضحیٰ کی بس اک دن ہی رہی گیا ہوا، بلکہ ادھا دن ہی آکھی سکنے ہو، کیونکہ کل انشاءاللہ عید نا پہلا دن ہے۔ اے مناظر تساں تکن لگے ہو مویشی منڈی میرپور آزاد کشمیر نے۔ کیسا لگا تساں کی یہ ولاگ اور کیسی لگی تساں کی یہ ساری اپڈیٹ، تساں لازمی کمنٹ کری کے بانا میں۔ اور انشاءاللہ کل عید ہے اور ساریاں کی ماڑی طرفوں ایڈوانس عید مبارک۔ چاہے تساں دنیا نے جس کونے وچ بھی آؤ، تساں ہماری یوٹیوب فیملی نا حصہ ہو اور ہمارے یوٹیوب فیملی کی جن تساں جوائن کیتے ہوا ہے، تساں ساریاں کی ایڈوانس عید مبارک۔ اور کلے نی کیا کوئی مصروفیت ہوسی، انشاءاللہ تساں نال او بھی کلے نے ولاگ وچ شیئر کرساں۔ جی جناب، میں کہا منگلا ڈیم وچ آئے ہاں، تے پھر منگلا ڈیم نہ تساں دساں تے پھر ویسے مزہ کونی۔ جلدی جلدی نال جلنے آں۔ اے دیکھو پانی اس جگہ پر پہنچی آیا جناب، بالکل اسے جگہ پر میں تساں کی دسن لگیا ادھر نا ویو۔ اور تکو ہاں کتنا پیارا جا نقشہ بنتے ہوا ہے پانیاں نا۔ ماشاءاللہ۔ لوکاں جیڑا منجھاں جیاں رکھیاں نا، کیونکہ تساں پتہ کہ بن آلی روڈا پر بے شمار بندیاں نے ڈیرے نے۔ اے تک لگے ہو بالکل پانیاں نے مڈل وچ، تکو کتنیاں زیادہ منجھاں جیڑیاں نے اس جگہ پر نہان لگیاں نے، پانیاں نے اندر ہن۔ اے تکو۔ اور سائیڈاں پر بھی جناب بے شمار جانور نے اس سائیڈ پر۔ اور سامنے تساں کی نظر آئی رہیا ہے جناب مندر، اور دوسری سائیڈ پر تساں کی دربار بھی نظر آئی رہیا ہے، لیکن بالکل مائنر جی۔ اور ہن جناب اساں منگلا ڈیم وچ جاں تاں ساڑا پروجیکٹ نہ نظر اچھے، اے تاں نہیں ہوئی سکنا۔ سامنے تساں تکن لگے اور رٹھوعہ ہریام برج، میرپور آزاد کشمیر۔ کوئی ٹائم سی تاں اس کی جناب عجوبہ بھی آخنے سے، لیکن ہن نہ آخی سکنے کیاں کہ الحمدللہ ساڑا برج مکمل ہوئی گیا ہے۔ اور ادھروں جناب ہن تساں فائنل ویو تکن لگے ہوئے ہو مویشی منڈی نا۔ اور ہن جناب جلنے آں تے کچھ جیڑے اتھے بپاری شپاری آئے ہوئے ن، جیڑے بندے اتھے بڑے بڑے سیل کرنے پے، انہاں نال وی گل بات کرنے آں تاکہ تساں کی اندازہ ہوئی جاوے کہ کیا کوئی ریٹ چلن لگے ہوئے ن۔ جی ویورز، سو اگے چلنا وی ہے، بیڑا تکیا ماشاءاللہ بہت خوبصورت اور صحت مند بیڑا ہے۔ بھائی ہوراں پچھنے ہاں کہ اس نی کیا ڈیمانڈ ہے۔ جی السلام علیکم سر۔ 7.5 لاکھ۔ کیا ڈیمانڈ ہے؟ 7.5 لاکھ۔ 7.5 لاکھ، ماشاءاللہ۔ 7.5 لاکھ روپیہ ڈیمانڈ ہے جی، تکو بیڑا۔ جناب ایک اور بیڑا بھی ماشاءاللہ۔ تے پچھنے ہاں جناب کہ اس نی کیا ڈیمانڈ ہے؟ یہ اس نے تو مہنگا ہوا ہے 7.5 لاکھ تو یا اس نے تو سستا ہوا ہے؟ جی السلام علیکم سر، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ کیا ڈیمانڈ ہے جی اس نی، اس بیڑے نی؟ 4.75 لاکھ۔ 4.75 لاکھ روپیہ جی ڈیمانڈ ہے۔ دوندا جی جناب تکو۔ یہ بھی ماشاءاللہ صحیح صحت مند بیڑا۔ 6.5 من ہے پکا۔ 6.5 من گوشت ہوسی؟ جی ہاں۔ 6.5 من گوشت ہے جی اس میں تک۔ جی ہاں، پکا 6.5۔ دوندا میں۔ جی بابا جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ الحمدللہ۔ اے دوندا ہے یا چوگا ہے؟ جی؟ دوندا، دوندا۔ دوندا۔ کیا ڈیمانڈ ہے اس نی؟ 3 لاکھ۔ 3 لاکھ۔ جی ویورز، تساں کی اس نی پرائس تھی تساں دسی ہے، اس نی بھی دسی ہے۔ اور اے دیکھو جناب، سب تو ہیوی بیڑا ہے ماشاءاللہ۔ جس طرح والے جانور ہن، ظاہر ہے ریٹ اس حسابے نال ہے۔ ہن اس نا تکن لگے ہوئے، اے سب تو اس نا ریٹ گھٹ ہے، اس نا ریٹ اس تو زیادہ ہے، اور سب تو زیادہ اس نا ریٹ ہے۔ ظاہر ہے جس طرح والا بیڑا ہوسی، اوہ جا اس نا ریٹ ہوسی۔ جی ویورز، کیسا لگا تساں کی اج نا ولاگ؟ امید کرنا کہ تساں کی پسند آیا ہوسی۔ ہن اس ولاگ چ مکی اجازت، انشاءاللہ نیکسٹ ولاگ کی دوبارہ ملاقات ہوسی۔ اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ چینل پر نویں ہو تو چینل کی لازمی سبسکرائب کر چھوڑے۔ اللہ سوہنے نے حوالے۔